تورکون دیلی تک سئوگیلی، ایستکلی دیل اولماز. اؤزگه دیله قاتسان بو اصیل دیل، اصیل اولماز. اؤز شعرینی فارسا، عربه قاتماسا شاعر، شعری اوخویانلار، ائشیدنلر کسیل اولماز. فارس شاعری چوخ سؤزلرینی بیزدن آپارمیش. صابر کیمی بیر سفره‌لی شاعر پخیل اولماز. تورکون مثلی، فولکلورو دونیادا تکدیر. خان یورغانی کند ایچره مثلدیر، میتیل اولماز. آذر قوشونو قیصر رومو اسیر ائتمیش. کسری سؤزودور. کسری سؤزودور، بیر بئله تاریخ ناغیل اولماز. پیشمیش کیمی شعرین ده گرک داد-دوزو اولسون. کند اهلی بیلیرلر کی، دوشابسیز خشیل اولماز. سؤزلر ده جواهر کیمیدیر. اصلی بدلدن تشخیص وئرن اولسا، بو قدر زیرزیبیل اولماز. شاعر اولا بیلمزسن، آنان دوغماسا شاعر. میسسن، میسسن، آ بالام، هر ساری کؤینک قیزیل اولماز. چوخ قیسسابوی اولسان، اولوسان جین کیمی شیطان. چوخ دا اوزون اولما کی، اوزوندا عاغیل اولماز. مندن ده نه ظالم چیخار، اوغلوم، نه قصاصچی. بیر دفعه بونو قان کی، ایپکدن قزیل اولماز. آزاد قوی، اوغول، عشقی طبیعتده بولونسون. داغ داشدا دوغولموش دلی جئیران حمیل اولماز. انسان اودو توتسون بو ذلیل خلقین الیندن. اللهی سئورسن، بئله انسان ذلیل اولماز. چوخ دا کی سرابین سویو وار، یاغ بالی واردیر، باش عرشه ده چاتدیرسا، سراب اردبیل اولماز. میللت غمی اولسا، بو جوجوقلار چؤپه دؤنمز. اربابلاریمیزدان دا قارینلار طبیل اولماز. دوز واختدا دولار تاختا طاباق ادویه ایله. اوندا کی ننه‌م سانجیلانار، زنجفیل اولماز. بو شهریارین طبعی کیمی چیممه‌لی چشمه. کوثر اولا بیلسه، دئمیرم. کوثر اولا بیلسه، دئمیرم، سلسبیل اولماز.